جنزان۔ ماہ رمضان شمارا مبارک با۔ رفیق! او رفیق! رفیق! او رفیق! وے پنجہ آواز دا نوک کوشک بیت۔ گوکوا بیش گوشا موری نہ بابا۔ رفیق! او رفیق! اے چیے جلیل، چیے؟ وے ہما کہ سحور کتا نماز وانتا تو واب ہے۔ وپتگوں، چی بکناں؟ ناچ بکناں؟ وے وے، ہما کہ رمضان شروع ہے، گود درا کپتگا چلا پر پر ماتے لوگا چے۔ گوشت شودگی تالا پر ما گوشت شودا۔ وے رفیق، تئی گورے پادا۔ ارے چی؟ ترا گوش کتے تالا پر گوشت شودگی۔ تو جلیل رمضان ہے، ماہ ما روچگا۔ تو ماتے لوگا برو ما تالا بیارا، وتی ماتا بگو تالا وت کاری۔ وے وے وے، بے لج، منی مات کجا پیرا سری تالا من گران بی گلی پہ گلی، ہاں؟ پیرا سری منی مات تالا بیاری تو شرم نے؟ ارے تئی مات انچو بھی پیر نہیں کہ تالا بیاری۔ تئی برات بلا بٹ چے درد دوے، وہ تالا کاری۔ وے وے برات بزگ شتا کارا آبی بیت مارا موقع نہ دات کہ دو تک تک تالے آرتگت۔ تا بریو۔ وے تر میں گوادے وانا دے کہ میرے تالا بیار۔ جبین ما روچگا، ما روچگا۔ تئی ماتے لوگا ما بریو گرما نگندے، ما تم نہیں گری۔ نہ کشک بی۔ وے دنیا تو کئی تو روچگے ما روچگ نئے، تئی نہ کشک بی، منی مات لوگ گشی ادا کلکتے نئے، اے گلی پار منی مات لوگ پادا۔ بڑا تالا میں ترا گش گیا۔ جینا آرام کتا رمضان ماہ ہے، مردم کمو آرام کا، برو تئی مات لوگ تالا بیار۔ ترا کمرے گوشودگی تو تال بیار تے۔ بھائی، جو چڑھتا پورا اسے بکلے کوہ سرا دے گیا۔ رلی آفیس میں پتا کہیں وقت نا۔ آؤ، آپا میں بات۔ آلا بیار، اے بیار، آ بیار۔ جنین کار میں مگر تا ہو سکیا۔ گڑا بہت بڑا بات نہیں، میں شما لا دیا۔ وے رحمت، چونے جوڑ وشے؟ ما جوڑ وشاں۔ پسی گوشودگی تالا بدے، تی جنکا تال لوٹتا، گوشودی۔ رمضان ماہ، ما سحور کتا نماز وانتا وپتگو۔ تی جنکا ما وپتگی وابا پاد کتا، برو تالا بیار ما گوشودا۔ منی جینا حرام ہے، چین سکون نہیں رمضان ماہ بھی منا۔ اے کار کا، آ کار کا۔ زندگی تباہ برباد کتا تی جنکا منی۔ کجام شومیں روچے بھی تی جنکا سک جنا۔ وے گڑا تو ڈنا چیئے نشتگے، بیا لوگا چائے آپے ور۔ چی؟ چائے آپے ور؟ وسی تئی لوگت کو ذرا رمضان ماہ نے؟ ہلے، من بولے تے گا وے، کارا نے نی تالا۔ دل منی ڈبا گئے۔ حاضر۔ وسی تو تی بچکا بوشتے تالے آرتگا۔ تالے برگ زانے، آرگ نزانے شما۔ وے، آ روچگے، وتی سیے روچگا داری۔ تئی بچک روچگے، ما کوجے، ما بھی تو روچگے۔ وے، منی کلا روچگا ترا سک تورینتا ہو، تو چو چڑتگے۔ ترا بھی تورینتگی۔ آیا بھائی، چٹپٹے چھولے والے، آلو والے، چھولے والے، 12 مسالوں سے تیار کر دو، چھولا، چھولا، پنچے ملی، دائے ملی، چھولا والے، چھولا۔ احمد، چے کنگے تو؟ چے چھولا با کنگے؟ یہ حال ہے وسی۔ چھولا والا میں لگ گئے نا۔ تی جنی کمر چھولا والا بنے تا۔ ہاں، چکرے سا، اڑے کاڑی کے تاڑی۔ ارے ڈگر ہے۔ ارے چھولا والا نہیں، روچک بدارو۔ وے نہیں برو لوگا۔ آ گیا۔ بیا لسی ہے۔ ارے، ارے تو ڈی ایم نے؟ او ما ڈی ایم آں، تو؟ ما رفیق، رفیق، کسانی پتنگ بال داتگی۔ ارے رفیق۔ یاد، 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 ما کسانی چو پتنگ بال داتی، ٹیری لے پتی ہو۔ کچائیے مانجے یاد ہے نا؟ چا، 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 چا۔ کاٹا۔ یاد ہے منا یار۔ ڈی ایم، منی جند روچگے نا، وسی کے لوگ چی تال آرتگو۔ یہ تو گاڑی ماڑی بھی نہیں، ہاں۔ میں لوگا رسین۔ یار، بیا نند دیگو، ثواب کارے، نیکی والا کارے، تو بھی روچک، ما بھی روچک، نند۔ مہربانی، مہربانی۔ اے، چے کنگا میں ٹیلگا کشے چے؟ چے پشتا ایر کا؟ پشتا ایر کنی؟ آؤ۔ اڑے چے کنگا پشتا ایر کا سیدھا سرا؟ پھر؟ ہاں، پھر۔ ایک منٹ، ایک منٹ۔ ہلو۔ ہاں؟ چی بیتا؟ نہ کنے۔ انی؟ 5 منٹ ما پیدا کو، 5 منٹ۔ ٹھیک ہے نا؟ شر، شر، اوکے۔ اے نا ڈی ایم، 5 منٹ ہے نا، منا 3 منٹ رسین، ما روچگا دبوجے ٹیم ہے۔ اسٹارٹ کا، اسٹارٹ کا، اسٹارٹ کا۔ رفیق، معذرت یار، مسئلہ بیتا نا، سنگت پتا وفات کتا، منی ماما گورا ہو گیا۔ سنگت پتا وفات کتا نا، منا لوگا رسین، دبوجے بعد دو اور پرسان ہے۔ اسٹارٹ کا، اسٹارٹ کا۔ اڑے تو اے رہا تو بے عقلی ہے، پہلو تھی۔ اڑے تو اے رہا۔ اڑے انگو بھی۔ چل، تالا بر، اڑے ٹیم ءَ سر تالا دی جنا۔ مسئلہ بیتا تو رستا تالا بر۔ اللہ بکا تئی موٹر سائیکل انچو پنچر ببات نا، ہمنے دو سے پنچر با، خبر نہ پڑے گا پنچر کجا چی بیتا۔ اے سوزوکی والا، اے! جنین، اے تئی تال ءَ نک منی ہشک بیت، گرما منا جا کلی بانگ بی، دو جگہ پر قسمی نک ہشکے، سبا ہشکے، یکدم ہشکے، نی مرو اپسا، نہ پاد مکا، نک ہشکے۔ اے اللہ، تو بروش نیارت؟ تو منا بروش نہ کو جنین، تو منا تال ءَ کو تال مارتا۔ گڑا تو نہ زانے، ترا عقل نہیں، تو چوکے بروش نیارا، بروش بغیر گوشت شودگ نبی۔ ارے وتی مات ءَ چیا بروش نہ دات؟ ارے مات غریب بیار بیتا، ترا عقل است تو بیارتے۔ بس نی من نرواں، نی من نرواں، من روچگا، پاد دردے، سر ترگے، دل گھبراہٹ کنگے۔ وای بروش بغیر من چوک وتا چلا پہ کشا، بروش بغیر وتا شودگ نبی، منی گڑا ورے بروش بیار۔ جنین نکو نہ گنا گدا پکڑ، گیر کر، گیر کر، یا دیرا یا چلے رواں۔ بس نی من نرواں۔ وای برو بھائی، مات لوکشی دو گلی پاک تی ٹیم بھی پاس بھی برو۔ تسی ٹیم پاسا، کلندر بے برا جنین میں روچگا۔ تی ماتر کو پدا با بروا۔ تو ساری اچھی ہے کو کہ بروشا بھی بیار۔ وای بابا، چون گوشت بشو تو بغیر بروشا۔ جنین نک ہشک بی، نک ہشک بی۔ اے کچا ٹک دا لیٹی تکا، ٹک دا لیٹی تکا۔ کلی بانگے میں انتظار۔ منی کو نبی دل لگ سکے۔ ایم چکر ہے۔ بانگا بھی باز ٹیم ہستے۔ ہو گیا۔ وای گنوک بیتگے۔ وے زامات تو پدا اتکے؟ تو من تال داتا، تو من بروش بھی تو بداتے، واپس من آئیگی پڑت۔ جند منی روچک، کجے تئی لوگ، کجے منی لوگ۔ وے ما ترا آواز دا، ما چارے تو پرے کے دیما چو بال روگے۔ یار زامات، تو لوگا چیا نہیں آئے؟ ہر وہدے بچا تم کا استاد کے گیٹ پا۔ تو من اپنے بگو، تو روچک ہے؟ الحمدللہ زامات، ما روچگوں۔ سچ بگو، دیم تی تازہ تازہ۔ دیم منی تازہ چیے تو زانے زامات، ہمیں زور بانگ بیتا، من نماز وانتا اتگوں، پمیشکا منی دیم تازہ ہے۔ باقی الحمدللہ ما روچگوں۔ وے تو یہ برا بیل، تو سیڑھی لائن۔ اما تو وا زانے منی گنا کجا سیڑھی لائنک بی؟ زامات، تو برو شی گنا سیڑھی لائن۔ ما سیڑھی نہ لائن، جد منی روچگے، دل منی ڈبگے چشمے ڈبگے چشمے، دومی چکر میں پیدا کا ہوتی بچکا بگو۔ وے وہ روچگے۔ وہ زانا ما روچگ نیا۔ ما زاناں تو روچگ ئے، بلے ایشی ءَ سہور ءَ باز کم وارتا نا۔ شش پراٹھا وارتگے، او سے کاشی چاہ وارتگے، او دو لسی ءِ گلاس وارتگے، اچو زیادہ و نہ وارتگے۔ اور ما ضد کتا، ضد کتا، نی دو درزن کیک وارتا۔ ینگا کم نے؟ ما کوپے چاہ یک بسکوٹ گڑا سہور کتا۔ تی چکا اکا وارتا کا کم نے؟ تی ارادہ چی؟ تی چک زدہ آتی بیا؟ آتی ہے موا، کم سے کم منزل بٹو ابوا۔ چی مخلوق ہے شما؟ ایشا بیار۔ تو نہ کنے گڑا؟ دیگه ما چست کنے چیزی نہ لینا۔ داماد، من تو اور بھائی لائن ہی ہے، تو چی فکر کنے؟ منا نہ لگی کہ تو روچگے۔ تی تین تو چٹا پٹے۔ ما تو الحمدللہ ما روچگوں۔ انگا میں ترا کم گو۔ منگا ہچ نہ وارتا سیریا۔ کم از کم ما 10 نان، 12 پراٹھا، شش ڈب روٹی، درزنے کیک، ترماسے چاہ مہ وراں نا، سمجھو من سیری نہ کتا۔ ابے، اکا ورے انگت تو چو کچا پلسنے پیم ہے۔ تو بیا نا لوگا۔ ہاں بزیر۔ زامات، دیگه خیریت ہے نا؟ ارے خیر ہے۔ اکرے دین نے۔ زامات، یک خبرے بکن۔ بگوش۔ تو پہلا چہ بے بیتگے، ہنی و روچگے۔ برانے اشکا تو بی اے بیتگے۔ تئی چک بڑا کار والے، اسٹیل ملا کار ہے۔ الحمدللہ ما خاندانی کار والے، ما بیانے۔ منی پت شش روچے بیتا کارے کتا۔ منی پیرک یک ماہ بیتا کارے کتا۔ ٹپر ہمیشہ لوگے تو کیا سہور کنا بس وقت کا۔ کار والے نہ بیتے دومی چکر منی نیا۔ اچھا، وتی چک تاریخ، وتی چک تاریخ، وتی چک تاریخ۔ بے آواز ظاہر ہے۔ اے بروش آرت تو؟ آ جنین تے بروشی۔ نی ما رو وپسا منا پاد مکا۔ بانگ بی گڑا منا پاد بکا۔ سر ترگے، چم سیاہی کارگے، دل گھبراہٹ کنگے۔ شاباش رفیق، شاباش۔ سکینہ ہمینجے بھی گوشتا، شمئے مردا چہ منی مرد لک درجہ شر، ہرچ کارے بوکا یک جوابی بو نہ دا۔ چپ! نہ لوٹی تعریف۔ تو کی جمیلہ، جمیلہ تو گوشتا۔ نہ کشکے جنین، نہ کشکے۔ منا کلی بانگے انتظار ہے۔ منا بل وابا۔ واہ رفیق، یک کارے بکن۔ چی؟ انگا بکن، کارے بکن۔ وے ما کلو دکان چہ راشن گتا نا، ما گڑا نبیت روچگو نہ زانے نا، تو برو بیارے۔ اے منی دستا نلوٹی، ما نلوٹی کلو دکان راشن نیارا۔ جنین، ما تی مردا، ارے وا نیا۔ رمضان ماہ مطلب روچگی کم وقتی۔ تو میں اس کی کار کر کے، برو تالا بیار، برو بروشا بیار، نی تو سے برو راشن بیار۔ وے کاران تو نکنے گڑا کے کا لوگ مردین ہوتا ہے، ما برو جنے آدم۔ ما روچگا جنین، قسم من تورینتگی، من سک تورینتگی موت، نگر ہو گیا تی دیما۔ تو رشکا کو ماما کو راشن بیارتے۔ وے ادا تو 200 روپی کرایہ بھی تو رشکا سے راشن بیارا۔ ابھی من طاقت ماننے، دبو جے بعد، ہر چیز دبو جے بعد۔ وے دبو جے بعد چی پکنا میں راشنا نا۔ انو کنور کنگی سموسہ پکوڑا پچکی سموسہ پکوڑا نہ ورے۔ من ہمت نے، من ہمت نے، من الو۔ وے انو پر بیارے۔ بیزار کتا تو جنین، بیزار کتا تو بڑا۔ نو خوش، لاتے روز منی آواز ہے۔ بمبے میں لگائے کلوا۔ رو مارن۔ پمپے جنین۔ وے، منا بھی کلام جت، میں اشیل سورا پات کرتا، اشیل روچہ کنائنتا۔ روچگی احسان کنگے میں سرا۔ ارے رفیق جان، کجا راشن بارے؟ جاگہ راشن بار نے افضل۔ ارے کجا اترا راشن گونا؟ اے کلو کرا گتا، کلو کرا۔ ارے رفیق جان، دروگ مبند یار، سچ سچ بگو کجا بارے یار؟ ارے جاگہ راشن بار نے بابا، گتگا، گتگا۔ یار رفیق، ما بھی غریبی مردم تو بگو کجا راشن بارے یار رات میں؟ تو روچگا کجا بے بابا؟ ما روچگ نیا، کوجے آ۔ تو کوجے تی دلا طاقت مانے، ما روچگا منی دلا طاقت مانے، منی لوکا اشک مکا ترا گشتو کہ وہ گتگا، گتگا۔ قسم خدا، اے دکان راشن نہ لگ گیا۔ اے نے رمضان مایا جو بار کرے تے، ہما راشن کجا حاجی بار کتگا؟ حاجی الیاسا، حاجی گپارا، بگو۔ نا حاجی الیاسا داتگا، نا حاجی گپارا داتگا، پیسے داتگا، ترا جو، گتگا، گتگا، لوکا اشک مکا، متا بن بنا۔ میں کہ روچگا توڑے کا۔ یار رفیق، تو تئی ماتے قسم یار، بگو کیا داتگا یار۔ اچھا، منی ساہ بند بہ دے، منا مستین، نو کشکی، کشکی، کش۔ ارے رفیق، یار ما بھی غریب ہے تو زانے یار، دیکھ نا میں تیرا دعا لے کے کرنے اللہ، بگو کجا واجی ہے داتگا۔ ارے بابا گتگا، منی لوگی گتگا، 8000 راشنا، رمضان ما کسا نہ داتگا، کوئی حاجی نہ داتگا۔ کئے گا؟ انی ہر کس وتی لاپا سیر کنگے، آ دور شو۔ انی ہر چیز زیرگے گڑم بہت ورگے۔ جنین، تو زانا روچگ نے؟ بگو بگو، تو روچگ نے؟ ہمیں روچگا۔ تو روچگ ہے، ما روچگا، اور تو ہے چیا پچگے؟ بگو، تو ہے چیا پچگے؟ وے، اصلا من برات روچگ نے پچ کارا چہ اتکا، دمی برتا اشی شودیک کم سے چیزیں بنے کو ایک ہی میں ایک ہی پت۔ ہاں منی گوار، ایک تیار بھی۔ اگر سے تیار کمو پلپلی ماں کا نا، تو جلدی کم نی لاپے روت آواز آیا ہوا۔ چپ ہے، پلپلے چپ، پلپلی ماں کا۔ تو نی ماتے دے موتی چیگو، ما روچگا۔ انی تی ماتے دے موتی ما روچگا۔ تی مات ما چیسی، وے منی چک، ہر سال رمضان میں سی روچگا داری، ایشی دا، اے پچگے، کوچا کور۔ داماد، ماتے دیما ما روچگوں۔ اگر ماتے دیما ما گوشاں ما روچگ نہ ہوں، منا عیدے گد گری نہ داں۔ انگا منا گوشتی کہ 30 روچگانا پورا کا، ترا 1000 والا آرے گورا دیاں۔ پمشکا ما اما دیما روچگوں۔ در، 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 نہیں، استاد سرے دیما سرے ٹاکا کر۔ در، در، در۔ داماد، یکے ایکا ورانا قسمے سک شدا گتا۔ گڑا روا مسئلہ نہیں۔ کوچے رے، برو تی ماتم کو ترا ایک پچی دا۔ منی لوگا میں ایک مور۔ کہ ایکا ورگا تو بل۔ دش۔ برو، اکر دے سرا پنچ ٹاکا ہے۔ برو۔ کٹی کا، کٹی کا ایکا۔ داماد، ترا تی ماتے قسمے۔ امے مگو من روچگ نیا۔ اے منی دستا۔ روگے، روگے، روگے۔ امے مگو۔ کٹی، کٹی، کٹی کا ایکا۔ جنین تو ایک پچ گئے، ایکے بو کجا روگے؟ انی منا رسول بس کا گتا۔ شتی لوگا سی ایکے بو پیدا کے، ذرا شما روچگ نہ تا۔ میں چی جواب دے، مجھے چمکی جاؤ کو تا، پدا برز کو تا۔ وے تو بل رسول بخش کا، رسول بخش وات کجا روچگے؟ منی برات امروز نے مرچی اتکا کہ ایکی پد قیامت بیت۔ چپی کا، ایکا چپی کا۔ ایک میں مپچ کسی واسطہ۔ وے یار، یل دے، راشن کجام تو راشن سر روان دا۔ آیا تی راشن گیٹے کرا ایرا۔ جنین، تال مار، بروش مار، راشن مار تا۔ نی مرو ڈنا نندا گواتے ورا، بانگ بی نی ما کایا۔ ادا ما نندا تو منے کارے پرمائے۔ اے کارا بکا، آ کارا بکا، بانگ بی نی ما کایا۔ اے گلا تیرا مال نہیں، تیرا مال کاٹا استاد۔ تو بھی سمجھا کا۔ او شابا گلا جلدی آ۔ شابا اڑے۔ او چے بیتا؟ صاحب، نی مئے گونا دکا مہ بی، ما بے ہوش بی۔ او شما جوان ات، شما نگاہ چچو شتا، یکے نزانا کئی کٹ لگتا یا یہ اسٹارٹ نہ بیا گئے۔ نی مئے دکا نبی صاحب، منا الٹی پیداکے صاحب۔ او الٹی پیداکے، تو سور ہزار چی وارتا؟ زہر وارتا تو الٹی کائے۔ او صاحب۔ کار کپتگ۔ او یک مرگے پیداکے بابا بل ہچ مگوشے۔ واہ، دوست۔ او تئی نام چی ئے؟ صاحب، منی نام رفیق ئے۔ او رفیق ئے تئی نام۔ رفیق تو روچگ ئے؟ الحمدللہ صاحب، من روچگ آں۔ ہر سال من روچگ داراں۔ او دپا پچ کا چاراں۔ ہاں۔ او للکا کش۔ دروگ بندے، دروگ بندے، روچگا، روچگا، دروگ بندے۔ نہ صاحب، من روچگا داراں، منی میتگا جستا۔ ہاں، بچار من ہمے دروگ سرا سک زار کیتے۔ صاحب، منا نہ لگی روچگے۔ نہ لگی نا، منی برات بھی گوشی من روچگا سک زار کے دروگ بندیتے۔ اوہ، نند تا، دکھا دے۔ مارا ہوگی دعوت ہے، نند دکھا دے۔ من روچگا مت کر دیا۔ اوہ، دکھا دے۔ دکھا دے۔ بیا دکھا دے۔ دکھا دے، نبی، بے جلدی۔ من روچگا۔ آخری۔ شاباش، شاباش۔ ہاں۔ گلے چاروکا، ہرچی روچگے ہے نا مستے نے، انی احترام بکنے تا۔ استالا لائک، شیئر، سبسکرائب منی ماتا، منی گوارا، او کسانی چکا، بکنے میں گھنٹی دبینے، گھنٹی دبینے، شمے مہربانی۔ السلام علیکم گلے چاروکاں، استالے ہمینچو چاروکاں، آنے واسطہ یک باز مزنیں خوشخبری۔ مرچی ما اتکگوں مسقط ءَ سائیں ءِ دکان ءَ۔ سائیں ءَ منا دیستہ یک باز مزنیں آفرے کتا گلے چاروکانے واسطہ۔ 50% ڈسکاؤنٹ ءِ گونا۔ بیائے سائیں ءِ دکان ءَ وزٹ بکنے تا پش کپے تا رندا۔ سائیں چے گوشے تو؟ انشاءاللہ حاضر بیا ہرچی، انشاءاللہ تی نامہ گری، انشاءاللہ اسٹال ءِ نامہ بگری، انشاءاللہ ایسے 50% ڈسکاؤنٹ ہے انشاءاللہ تعالی۔ لو you گلے چاروکا، بس کائے تا استال ءِ نامہ گرے، رفیق ءِ نامہ گرے، باسط ءِ نامہ گرے تا 50% ڈسکاؤنٹ شمارا رسیتے۔ جی ہو گلے چاروکاں، عمان ءِ توکا ہمینچو مئے مات گوار استالا چارنتے تو سائیں زاہد ءِ دکانا بے حال الما مکنت۔ جی ہو گلے چاروکاں، گیشتر زانگ ءِ واسطہ اسکرین ءِ توکا نمبر ایڈریس پیداکے، سائیں زاہد ءَ رابطہ بکنے۔ شمئے منت واراں۔